طریقے یا اللہ یا اللہ جان حبیب جب سواری خوگی کی پاک پروردگار تی خوک کی تی بڑ باری خوک کی یا اللہ یا اللہ اے خلقا تاسو روم دا ہمارے دو چاہو کا کنزر ما کول ما با کنزر کول زمان بیشنے میں زمان دوڑے دوڑے کرے میں اے اے دعاو کئی کنا دعاو کئی جمال زمان کو دیکھا اور واپس رکھی سونا سرانے زمانہ ویڈیو گوری اے اللہ تبارا اور جمال قرآن روڑا وش قرآن رالا روڑا وش خدای دو گوری چاکون را مروانا وی مروانا وی دا چاکون را تازو را مم دور سری بیدائی ساری پارو تازو را مم سر سا بیدائی وی دا مم بڑا پریش بگڑی دا یا اللہ پریش بگی پڑی دور دیاری بڑی دور دیا دیکھے لے والی شما سوری اچھاری والی شما وائی وائی ڈاکوراری ڈن بڑھ کا یہ صدرک بڑھا مولا دی قرآن بغا دیت لے والی گئے دادے ڈاکوران مجد دے دادے بسر نا جم رو بڑھا نا جم دم دیرے وارا با زمان خود نویش دے لابی روڑے روڑے کا روڑے روڑے شے دادے قرآن بغا دے روڑے روڑے شے یہ صدر اکبر یہ زیارت گولا او یہ جارا بیبا دے قرآن جی زوری کلا تاو زمان دقا قرآن بوئی گی نمبری دما نمبری دما وی زمان درد سر پروان کرے دے وای زمان در سر پروان کرده ده وای زم سر دور کرده زم سر دور کرده زم سر دور کرده یالا زمان خواب در جا جا کرده یالا تیره قرآن باقتی تباو پر باقتی یالا گرگی غفید آگیه یالا گرگی غفید آگیه یالا یالا زورا خلق چی دفا ویڈیو گوری یالا زورا چی خلق دفا ویڈیو گوری اے اے دفا خود دفاو گئی اے خیر دفاو پلو گئی گلدہ یالا ویتا اچھا روکی زبا سزا دا اچھا لے کرالا مزبا بیشتے بے زبا بڑا گڑے بے اے زبا نوڑے نوڑے گڑے بے مادر چی سے ایک گول گڑے بے سر دورو لے ساس خلقو لے سر دورا شما اے اگورے سر دورا سوری شا سر دورا شما وائی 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 خدا وائی خدا در دنیا میں روانا را دنیا میں روانا را دنیا میں روانا را دنیا میں روانا شما وای داوچا گور دارا شکرنا داوچا مامی بریتا سالی باتا سفی مبریتا ناکو زمان سالا رازی با وای علیشہ رو میں زور نشتا وای خدا آیا یالا یالا زمان عمرو لوگی یالا زمان عمرو لوگی باگا ربا یالا بایان در نکوبا بایان در نکوبا بایان در نکوبا وزمان خود مدرگی وزمان خود مدرگی یالا سورم جوالا گوری لگی آدی اجاد گئی سورا اجاد گئی اجاد گئی سوریا جارا پتلی نہ ہونا ہے بزور کی ہے سوریا جارا دور مکی ہے سوریا جارا دور مکی ہے یا اللہ یا جانا بھی با یا جانا بھی با یا صدر اکبر دشمنی تھی مازاری با سبا خوال بارے اوڑیٹا سے اوکڑا لے تا وقت ایسا پوٹیشن کولا ہو مگانا تا
ورته د فاونډیشن ګلاو د اوځه د روزا او زاده سره او تعالی د روح د رښتیا ملکات جوړ دی